جي ڳالهه اها آهي ته پهرين ايشين ڊولپمينٽ بئنڪ اسان کي مشورا ڏنا ته ملڪ ڪيئن هلائڻ کپي، ملڪ جي معيشت ڪيئن سڌارڻ کپي. هاڻي پوء ورلڊ بئنڪ به اسان کي هاڻي مشورا ڏئي پئي ته توهان جي معيشت ڪيئن سڌري سگهي ٿي ۽ توهان کي ملڪ ۽ سياست ڪيئن هلائڻ کپي. Of course I M F جا مشورا ته اسان کي صبح شام ملن ٿا ته هو ته اسان کي باريڪين ۾ ٻڌائين ٿا ته هن شيء تي ٽيڪس لڳايو ٿا، هن هو مشورا نه، هو ته آرڊر ڏين ٿا ته هيئن ڪيو. سو ورلڊ بئنڪ به چئي ٿي ته ڀئي اگر ميثاق معيشت نٿا ڪيو ته به هي 5 نقطن تي توهان وٽ پوليٽيڪل ڪنسنسس، سياسي پارٽيون ۽ جيڪي ڪرتا ڌرتا آهن هن ملڪ جا، انهن ۾ اتفاق راء هجڻ کپي، جنهن ۾ زراعت تي ٽيڪس آهي، جنهن ۾ ايمنسٽيز ختم ڪرڻ، 4-5 نقطا هنن ٻڌايا آهن ته هن تي توهان وٽ اتفاق راء هجڻ کپي. ۽ جيڪو آخر ۾ چون ٿا، ورلڊ بئنڪ چئي ٿي ته جيڪا توهان جي اشرافي آهي، سول، ملٽري، پوليٽيڪل، سولينز، هي سڀ جيڪي آهن هنن کي هي هن کي ٺيڪ پنهنجي مفادن لاء، vested interest. پنهنجي انٽرسٽ ۽ پنهنجي مفادن جي نظر ڪري ڇڏين ٿا، تنهن جي ڪري ملڪ جي هي معيشت آهي. ڏسو ڳالهه اها آهي ته توهان کي ياسر توهان جي گهر ۾ مطلب ڪنهن ماڻهو جي گهر ۾ روز جهيڙو جهٽو آواز ايندا هجن، ٿانء ڀڃڻ جي آواز ايندي هجي، رڙ راڙو گاريون گند ٿيندو هجي ته پوء پاڙي وارا ايندا نه ڀائي ائين نه ڪر، سمجهائڻ لاء مشورا ڏيڻ لاء. ڪانسٽنٽلي اگر اها شي ٿيندي رهندي ٿيندي آهي ته پوء پاڙي وارا اچي مشورا ڏيندا آهن سائين هيئن نه ڪيو، هيئن ڏسو ٻيلي ڏاها ٿيو، گهر ۾ ٺيڪ رکو. ته اسان جي ملڪ ۾ اسان جي اشرافيه 76 سالن ۾ سواء پنهنجي مفاد جي، پنهنجي ڪرسي ڪيئن بچائجي، پنهنجي انٽرسٽ ڪيئن بچائجن، پنهنجا مفادات ڪيئن بچائجن، ان کان سواء ملڪ ڪيئن بچائجي، ملڪ جي ترقي ڪيئن ڪجي، ملڪ جي معيشت ڪيئن سڌارجي، ان لاء اسان وٽ ڇاڪاڻ ته ڪو ڪڏهن ڪو جوڳو بندوبست يا جوڳي ڪا پاليسي ٺهي ناهي، ان ڪري هاڻي ٻاهر پاڻ کي ٻاهران مشورا اچن ٿا، ڪو وقت هو يعني چون ٿا خدا خبر ته 76 ۽ 75 ۾ هي ملائيشيا ۽ هي سڀ اچي جيڪي پاڪستان وٽ مختلف ادارن جا بلو پرنٽس هئا، هي مهاتير محمد جي ٽيم اچي وٺي وئي هتان ته پاڪستان جي ماڊل کي هتي اپلاء ڪجي. چون ٿا ته پي آء اي جيڪو آهي مطلب هن جي مئنيجمينٽ جيڪا آهي هن دبئي وارن جي ايئر لائن ٺاهڻ ۾ جيڪو آهي هنن جي انيشلي سڄو انهن کي اسٽرڪچر ٺاهي ڏنو ايمريٽس کي، پر اڄ پي آء اي ڪٿي آهي، هو ڪٿي آهن، اڄ پاڪستان ڪٿي آهي، انڊونيشيا ملائيشيا ڪٿي آهن. سو ڳالهه اها آهي ته توهان وٽ پاليسيون ڪهڙيون به سٺيون هجن، اگر هن ۾ تواتر ناهي، اگر هن ۾ توهان جا ذاتي انٽرسٽ جڙيل آهن، پوء اهو حل حشر ٿئي ٿو جيڪو ٿئي پيو.